گۇرۇپپا باشلىقى بوپسىز، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا نېمە ئىش قىلىسىز؟ ئىش ھازىر شياڭگاڭدا. شياڭگاڭدىكى ئىشقا جاۋاب بەرمەي تۇرۇپ، شياڭگاڭدىكى ئىشلارنى بىر تەرەپ قىلماي تۇرۇپ، شياڭگاڭ خەلقىنىڭ تەلەپلىرىگە جاۋاب قايتۇرماي تۇرۇپ، ئىجابىي جاۋاب قايتۇرماي تۇرۇپ، سىز شىنجاڭدا نېمە ئىش قىلىسىز، ۋاڭ ياڭ ئەپەندى؟ مۇشۇ سوئالنى قويغۇم كېلىۋاتىدۇ سىزگە، ۋاڭ ياڭ ئەپەندى. نېمە ئىش قىلىسىز؟ ئۇنىڭ ئۈستىگە ھازىر تەيۋەندىكى سايلامغا ئارىلاشتىڭىز. ۋاڭ ۋاڭ جۇڭگو ياكى جۇڭگو ۋاڭ ۋاڭ دېگەن تور بېتىدىمۇ بىر شىركەت بېيجىڭدىمۇ تەيۋەندە ئارىلىشىپ دېگۈدەك نېمە، گاۋشىڭ شەھىرىگە باشلىق بولغان خەن گويۈما شۇنداق بىر ئادەمنى ھازىر گومىنداڭ پارتىيىسىگە نامزات قىلىپ سايلىدى. بۇ ئادەمنى ھازىرقى پەرەزلەردە ۋە تەسەۋۋۇرلاردا ياكى پاكىتلار ئارقىلىق ھازىر سۆزلەۋاتقان ھېلىقى پۇلغا قارايدىغان يىللار دېگەن تور بەتلىرىنىڭ سۆزلىشىچە، ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قوللىشى ئاستىدىكى ۋە ياكى جۇڭگودا تىجارەت، سودا قىلىدىغان شىركەت ۋاڭ ۋاڭ جۇڭگو. بۇ ئادەمنىڭ تەيۋەندە گومىنداڭ ھۆكۈم پارتىيىسىگە نامزات بولۇپ سايلامغا چۈشۈشىنى قوللاپ، بۇ قېتىم ئىچكى سايلامدا ياكى نامزات كۆرسىتىش سايلىمىدا بۇ كىشى غەلىبە قىلدى. بۇ كىشى ئارىلىقتا رەئىس شى جىنپىڭنىڭ بەش دادىللىق تەيۋەن سىياسىتى ياكى تەيۋەندە بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم قويۇش، تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىش، ئۇنىڭ بەش نۇقتىسىنى قوللىغان خەن گويۈ ئىدى. شۇ ئادەم ئىدى. لېكىن ئارىلىقتا شياڭگاڭدا نامايىش پارتلىغاندىن كېيىن دەرھال بۇ قوللاشنى يېنىپ ئالدى. بۇ ئادەم قارىسام بىر سىياسىي جەھەتتە ئالاجوقىدەكتۇر. سىياسىي جەھەتتە ئالاجوقىدەك قىلىپ. شۇنىڭدىن قارىغاندا ئۇ كېلەر يىللىك سايلامدا سەي يىڭۋېننى، پىرېزىدېنت سەي يىڭۋېننى يېڭىپ ئالالايدىغان چىرايى يوق. بۇ يەردە دېمەكچى بولغىنىم، سەن بېيجىڭ ھۆكۈمىتى شۇنىڭغا ئارىلاشتىڭ. تەيۋەنگە قانداق ئارىلاشتىڭ؟ سايلامغا نېمە دەپ ئارىلاشماقچى؟ مەقسەت نېمە؟ ئىككى پارتىيە ياكى تەيۋەننى بۆلۈنۈش، ئىچكى جەھەتتە بۆلۈنۈشكە ئېلىپ كەلمەكچىمۇ؟ بىراق ھازىر ئۇنىمۇ قوشۇپ قويايلى. ئەمدى سېنىڭ بېقىنىڭدا تۇرغان تۆت مەسىلە، شياڭگاڭ مەسىلىسى، سودا ئۇرۇشى مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستاندا نەزەربەند قىلىش ۋە ئېتنىك تازىلاش مەسىلىسى، تۆت مەسىلە جۇڭگو ھۆكۈمىتى خەلقئارا جەمئىيەتكە ۋە مۇشۇ رايوندىكى خەلقلەرگە جاۋاب بېرىدىغان، ئىجابىي جاۋاب بېرىدىغان مەسىلىلەر. سىزنىڭ ئالدىڭىزدىكى جۇڭگولۇق ئەپەندى، ۋەزىيەت بۈگۈن مانا مۇشۇ ۋەزىيەتتىن ئىبارەت.